چلو اصغر ملائی ونڄ۔ جے توں ماتم دی غرض تے آیا ٻیٹھیں تے میں ماتم دا ݙکھا ویݨ کرینداں۔ چھوٹے بھرا کوں ہتھاں تے چائی کھڑی ہے، وݙے بھرا دی کنڈ ݙیہدی کھڑی ہے۔ کہیں ویلے اصغر دا منہ چمدی ہے، کہیں ویلے اکبر دی کنڈ ݙیہدی ہے۔ وت اصغر دا منہ چم کے آہدی ہے، چلو نہیں ٹکدا، توں ٹک پو، تیݙی خدمت آپ کریساں میں، تیݙے سڳناں دی مہندی لیساں میں، تیݙی سوہݨی جنج۔ ماتم نہیں آندا، نہیں، ماتم نہیں آندا۔ ہر عزادار دا حق بݨدے، او سر تے ہتھ رکھ چھوڑے۔ ویݨ کر کے آہدی کھڑی ہے، چلو نہیں ٹکدا، توں ٹک پو، تیݙی خدمت آپ کریساں میں، تیݙے سڳناں دی مہندی لیساں میں، تیݙی سوہݨی جنج۔ کیا بات ہے، جوانیاں ماݨے، تھوڑی مائیک دی آواز تھوڑی۔ اچھا، میں ول آہداں، میں ول پھر آہداں، سارے عزادار سر تے ہتھ رکھ چھوڑو، ویݨ دا بڑا ݙکھا ہے۔ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، چلو نہیں ٹکدا، توں ٹک پو، تیݙی خدمت آپ کریساں میں، تیݙے سڳناں دی مہندی لیساں میں، تیݙی سوہݨی جنج۔ کیا بات ہے، جوانیاں ماݨو، بھلا کر سئیں، میں ہزار دفعہ حوصلے نال جوانیاں ماݨے، توں تاں بے تاب ہو ڳئیں، ویݨ تاں میں اڳاں کرنے۔ ویݨ کر کے آہدی کھڑی ہے، چلو نہیں ٹکدا، توں ٹک پو، تیݙی خدمت آپ کریساں میں، تیݙے سڳناں دی مہندی لیساں میں، تیݙی سوہݨی جنج۔ سبحان اللہ۔ بھلا تہاݙا سوہݨی عبادت کریندے ٻیٹھے نے۔ رب دی قسم ہے، منظر ݙٹھا ہے، اوں جیڑھی شام دے زندان وچ بابا بابا کریندی مر ڳئی ہے۔ ایویں آئی ہے جیویں ہک آلے پاسے پاݨی آندا ہے۔ بھرا بھیݨ کوں ہاں نال لا کے آہدی ہے، ایݙے ݙکھے ویݨ کیوں کریندی، ذرا میݙو تاں ݙیکھ۔ تیکوں کھا ڳیا درد وچھوڑے دا، ٻہوں اوکھے سفر کریساں میں، بابے دے ڳل تے خنجر ہوسی، قادر دی منت۔ ماتم کرݨا نہیں یار، توڑ تک ماتم دی صدا آوے۔ تیکوں کھا ڳیا درد وچھوڑے دا، ٻہوں اوکھے سفر کریساں میں، بابے دے ڳل تے خنجر ہوسی، قاتل دی منت۔ سبحان اللہ، جوانیاں ماݨو، جوانیاں ماݨو، سوہݨی عبادت کریں، سئیں میں ہزار دفعہ آکھاں۔ تیکوں کھا ڳیا درد وچھوڑے دا، ٻہوں اوکھے سفر کریساں میں، بابے دے ڳل تے خنجر ہوسی، قاتل دی منت۔ حوصلے نال، حوصلے نال، منزل تاں بڑی دور ہے، جوانیاں ماݨے۔ رب دی قسم ہے، جݙاں دھیاں رلیاں، حسین ایویں آئے جیویں ہک آلے پاسے پاݨی آندے۔ او چھوٹیاں دھیاں آلے دھیاں کوں جدا کیتا ہس۔ وت بیمار کوں ہاں نال لا کے آہدے، ایݙے ݙکھے ویݨ نہ کر۔ میکوں اکبر دی برچھی بھل ویسی، تیݙا رووݨ نہ بھلسی۔ ہݨ جیڑھا دھیاں دا درد سمجھدا ہے، او ماتم ضرور کریسی۔ دھی پیو دے قدماں تے جھڑ کے آہدی ہے، بابا، آپ انصاف کر۔ توں پیو ہو کے کھڑا روندا ہیں، میں دھی ہو کے وی نہ رواں، میݙا 40 در پیا بند، ماتم کرݨا، میݙا 40 در پیا بند ہوندا ہے۔ سبحان اللہ۔ حوصلے نال، حوصلے نال، جوانیاں ماݨ۔ سئیں میں ہزار دفعہ آکھاں، بھیݨاں تے پردے ہوندیاں۔ رو کے آہدی ہے، کنٹرول کر وے، تاں میں اڳاں کرݨے۔ اچھا، ایویں نہیں، بس سارے عزادار سر دا ماتم کرو۔ ویݨ کر کے آہدی ہے، توں پیو ہو کے کھڑا روندا ہیں، میں دھی ہو کے وی نہ رواں، میݙا 40 در پیا بند ہوندا ہے۔ سبحان اللہ، بھلا ہووے تہاݙا۔ سئیں میں ہزار دفعہ، حوصلے نال، حوصلے نال، جوانی ہمارے۔ توں پیو ہو کے کھڑا روندا ہیں، میں دھی ہو کے وی نہ رواں، میݙا 40 در پیا بند ہوندا ہے۔ سبحان اللہ۔ مولا تیری مکان قبول کرے، جھولی چا کے دعا پیا کریناں۔ رب دی قسم ہے، ادھ رات دے حسین دا قافلہ ٹر پئے۔ حسین دا قافلہ تریجھی ڳلی اچ ڳئے۔ اچانک پچھوں ہکل آئی، عباس گھوڑا روک، میں آندی پئی آں۔ عباس نے گھوڑے دی واڳ روکی ہے، پچھوں سارا قافلہ رکے۔ حسین دی آواز آندی ہے، غازی، ادھ رات ویلے میݙا قافلہ کیوں روکیا؟ او جوانو، غازی آہدا، سردار، پچھاں تے ݙیکھ، میݙی ضعیفہ ماں سݙیندی آندی ہے۔ آہدی ہے، گھوڑا روک، تیݙی شکل وت نہیں آوݨی۔ کیا بات ہے۔ بھلا تہاݙا، جوانیاں ماݨو سوہݨی عبادت کریندے ٻیٹھے۔ رب دی قسم ہے، ماں دے استقبال اچ غازی گھوڑے دی زین چھوڑی ہے۔ اماں، ادھ رات دے میݙا قافلہ کیوں روکیا؟ بی بی آہدی ہے، سامݨے ݙیکھ کے ݙس، کہیں دی قبر ہے؟ آہدے، نانے محمد دی۔ بی بی آہدی ہے، میݙے نال محمد دی قبر تے ڄل، میں تیݙے نال کوئی ڳالھ کریندی ہاں۔ او ماتمیو، ماں پتر محمد دی قبر تے ڳئے نا، 5 منٹ گزرے نا، علی آہدا ویݨ ہے، اکبر، میݙی سواری کیوں رک ڳئی ہے؟ آہدے، پھپھی اماں ݙاݙی ام البنین چاچے کوں نال لا کے نانے دی قبر تے ڳئی ہے۔ سارا قافلہ انتظار اچ کھڑے، چاچا آسی تاں قافلہ ٹرسی آ۔ آہدی ہے، جلدی کر، میݙا ماما میݙا متاں نہ ونڄے۔ آہدی ہے، میں ویندی آں، غازی گھن آندی آں۔ جے تک میݙا غازی نال نہ ڄلے، میݙا محمل نہ ٹورو۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بس آخری ماتم والا ویݨ کریناں۔ رب دی قسم ہے، اکبر ٹرا جو میں ماں دا محمل ݙیواں۔ حسین کوں مرتجز دی نیند چھٹی ہے۔ فرمیندے، نہ میݙا لال، ایندا جھنڈا تے لاہݨا کوئی سوکھا تاں نہیں ہے۔ میں میݙا غازی کوں گھن آنداں۔ ہݨ میں ݙیکھساں کیڑھا کیڑھا بندہ عباس دا ماتم کرݨا ثواب سمجھدا ہے۔ حسین محمد دی قبر تے آوے، ݙیکھے قیامت دا منظر ہے۔ عباس دیوار نال ٹکراں مریندا کھڑے۔ بھرا کوں ہاں نال لا کے آہدے، روندا کیوں ہے؟ اماں کیا آہدی ہے؟ قدماں تے جھڑ کے آہدے، سردار، میکوں اماں آہدی ہے، ہتھ رکھ کے قبر محمد تے، میکوں غازی پتر ضمانت ݙے۔ لٹے کوئی نہ چادر عالیہ دی، بھاویں پہرے ہن امامت۔ اچھا، بس سارے ماتمی سر تے ہتھ رکھ چھوڑو۔ غازی ویݨ کر کے آہدے، میکوں اماں آہدی ہے، ہتھ رکھ کے قبر محمد تے، میکوں غازی پتر ضمانت ݙے۔ لٹے کوئی نہ چادر عالیہ دی، بھاویں پہرے ہن امامت۔ نہیں یار، میں تاں بڑے ݙکھے، کوئی مر نہ ونڄے۔ رب دی قسم ہے، اتنے تک محمد دی قبر تڑپݨ لڳ ڳئی ہے۔ قبر چوں ویݨ آئے، مدینے کیوں نہیں رہندا؟ آہدا، نانا، میݙی مجبوری ہے۔ جنہاں دھی پئے دی کوں شاہ حسین، شاہ حسین۔